منڇر ڍنڍ جي آفار درياءِ سنڌام الڳ لاءِ لاڙڪاڻو سيوهڻ بچاءُ بند سرا 3 ڪٽ جنهنگش ميهڙ رنگ بند سرا آفي سطحام معمولي ڪمي آتڪ. درياءِ سنڌام آفي سطح گهٽ بيواگ ايل ايس بندار ڪٽ جهيش. همي موقعو سرا ڊپٽي ڪمشنر ڄامشورو ۽ ديگر موجود هان. محڪمه آبپاشيءَ مطابق ڪٽ جنوا پٺا قمبر شهدادڪوٽ تعلقو وارهه، سجاول اور دادو تعلقو خيرپور ناٿن شاهه، ميهڙ ۽ جوهي عام آفي سطحام ڪمي بي هان. آبپاشي حڪام خيال ڪي ڪٽ جنواش 3 6 روشام شهدادڪوٽ اور دادو علائقوم موجوده آف بذريعه منڇر ڍنڍ درياءِ سنڌام روي هلي هيا. ڀاڻ سعيد آباد انڊس لنڪ ڪينال بند سرا آفي شديد دٻاءُ ڪريا دو گهارو ماتک شونگ. همائياش 29 الک آف شرا اتک شونگ. ڀاڻ سعيد آباد ام خوف و هراس عالم ام مردما لڏ پلاڻ شروع ڪيا. ميهڙ رنگ بند سرا آفي سطحام 2 انچ ڪمي واقع بي هي.